بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایں وقت مولا امام رضا علیہ السلام دے حرم صحن شفا اچ موجود ہاں۔ سارے دوستاں واسطے، رشتہ داراں واسطے دعا گو ہاں، خدا پاک محمد و آل محمد دا صدقہ ساریاں کوں صحت و سلامتی عطا فرماوے۔ جنہاں لوگاں میݙے ذمے دعائیں لین، انہاں دی طرفوں مولا امام رضا علیہ السلام کوں سلام پیش کرینداں۔ خدا پاک محمد و آل محمد دا صدقہ انہاں ساریاں کوں زیارت کربلا، زیارت امام رضا نصیب فرماوے۔ میں ایں وقت صحن شفا اچ موجود ہاں۔ تے جیندے جنت کوں ݙیکھݨا ہی تاں ݙیکھ مولا رضا دا روضہ۔ میکوں اکبر دی جتی لکھ چھوڑو، کوئی حوالہ تاں معتبر ہووے۔ نام عباس رکھساں ٻچڑے دا، میݙے دشمن کوں میݙا ݙر ہووے۔ اے صحن شفا ہے، مولا امام رضا علیہ السلام دے حرم۔ سارے دوست کوشش کرو، جتنے لوگ بھی میݙی ویڈیو ݙیہدے پئین، سارے جتنے لوگ بھی میݙی آواز سݨسو، کوشش کرو کہ ہک دفعہ زیارت امام رضا دی، کربلا، ہک دفعہ زیارت لازمی کرو اپݨی زندگی دے وچ۔ والدین کوں، جنہاں دے والدین حیات ہن، خدا پاک انہاں کوں لمبی زندگی عطا فرماوے، انہاں دے والدین دا سایہ انہاں تے قائم و دائم رکھے۔ والدین کوں بھی زیارت کراؤ، آپ بھی زیارت کرو۔ جئیں میݙے چینل کوں اڄاں تئیں فالو نہیں کیتا، جئیں سبسکرائب نہیں کیتا، فالو کرے۔ میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو، میں انشاءاللہ تہاکوں زیارت کرویندا رہساں۔ جتنے لوگ مریض ہن، خدا دی ذات بیمار کربلا دا صدقہ انہاں کوں صحت و سلامتی عطا فرماوے۔ تے جݙاں وی خدا دی ذات مہربانی کرے اور تساں زیارت تے آؤ تو میݙے نال مشہد مقدس پہنچ کے رابطہ ضرور کرݨے۔ میݙی دکان تے ضرور تساں تشریف گھن آسو، انشاءاللہ خدمت دا موقع ݙیسو۔ اڄ تریجھا ݙینہہ ہے، مشہد مقدس اچ اتنی سردی بݨی ہوئی ہے، اللہ امان۔ میری ویڈیو کوں مہربانی کریسو، شیئر کریسو، لائک کریسو۔ میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ میں تہاݙے واسطے مولا دے حرم وچ دعا کریساں، تہاکوں زیارات بھی کرویساں۔